ليه هدومك كذا منكوثات؟ هدومي منكوثة؟ وين؟ اشوف والله، شوفني غرفتك، انتبه لا يطلع سروال ولا شيء. لا، ما في شيء. حركات، يكثر عنده هدوم، ما جايبتهن انت هالكثر. يقولون لي يجيب ملابس وايد عمره قصير. لا لا، ان شاء الله ما عمرك طويل يا رب. جات ملابس كثير، حطيت فانيلتين وسروالين وثوبين وخلاص. شو فانيلا وسروال؟ شايفني انت؟ وش تسمونه اجل؟ بنطلون. احنا نسميه سروال. يعني البنات يلبسن سراويل وفانيلا؟ ايش يلبس اجل؟ اول مرة هذه يعني. ما ادري كان انتم ما تلبسون سراويل، انا ما ادري. شو سروال يا حبيبي؟ ما ادري عندكم حكي يعني غلط، هو مو حلو يعني عندكم. طيب الحين انت يعني هذا وش تسمون هذه؟ انت لابسه هذه؟ هذا بلوفر. بلوفر؟ وبلوفر بالعربي وشو؟ هذا جاكيت يعتبر. جاكيت؟ بلوفر بالعربي يعني فانيله ترى، للمعلومة بس. صدق؟ قسم بالله ترجمتها بالعربي فانيله. لا، والسروال شو بالانجليزي؟ بنطلون.